بسم الله الرحمن الرحيم. مربوين كشرف تله ما موين كينا قيمة هبطن ولا على هاي مر والد كي قي باكر الدون يبل شدة قيد كم ورشدة حوين كم دميها قديا فرسارة فريسة ولا شي مريم يوف wariyashii walaalahay kale gabdhaha shaqaalaha rayidka iyo gabdhaha siyaasiyiinta ah kulankan oo sida hore loo sheegay aan ahayn kulankii koowaad oo aad ku muujinaysaan dareenkiina waa idin la wadaagaynaa waxaana rabnaa wixii aad tiraahdeen annaga oo ka duulayna waxaan ku faraxsanahay inay hadda siyaasiyiinta ka mid yihiin dadkii dastuurka ku meel gaarka ah abre zahro iyo gudoomiyaha mooshinka ka yaala ay soo wada qoreen 8 sano dadkii kasoo wada shaqaynayay ururada bulshada rayidkana ay ka mid tahay maama zahro dhanka shuruucda ay ka mid tahay soomaaliya maanta marxaladda ay ku jirto haddaan isiin yeelaynin cid walba waxay u tahay waadix wax walbaan ka horumarnay social media shalay ma jiro maanta tallaabtii la qaado horey uga jirtaa qofka soomaaliyeed guda iyo dabad wuu ogyahay waxa dalkan ka jira marka sina looma dafiri karo sina loogama been sheegi karo dhaylada taagan waa golaha shacabka jamhuuriyadda federaalk soomaaliya ayaa ah in uu ku kala aragti duwan yahay mooshinkii laga keenay gudoomiyaha golaha shacabka. Baarlamaanka waa kala aragti duwanaashaas. Laakiin aragti duwanaashihii 2018 AK-47 iyo dhashiike laguma maqoonin karo. Intii hore soo martay ayuu qaadanaa. jidkaasuu mara waayo waxbaan noqon shalay xoroosaad ayaa leh maanta xubnihii ku jirayaa ka baxay xoroosaadkii dib u eegisaa lagu samaynayaa ilaa uu ka imaanayo kii baarlamaanka 9aad yaalay ayuu ku dhaqmaa baarlamaanka 10aad waa wax qoran sharci looma diyaariyo qof dantiis looma diyaariyo kaasaa wax walba ku qoran xoroosaadkaasaa dastuurka fasiraad badan ka bixinayo waajibka xubnaha golaha shacabka ay ku leeyihiin ilaa gudoomiye gudoomiyaha golaha shacabka 275 marka laga reebo mudane xasan sheekh maxamuud xubin sharafeed cod leh oo ka tirsan golaha ayuu 276 ku yahay madaxweynihii hore ee jamhuuriyadda marka laga reebo 275 xildhibaan oo asagana beesha digil iyo marifle sad kalaankiisana uu eelaa yahay ka yimid aniguna beesha 5aad sab kalaankeygana uu yaxar ahaan ka imaa laakiin shalay annagaa codkeenuu meesha ku fadhiya codkeygana maanta maalin wuxuu leeyahay value gaar ah maalinna wuxuu leeyahay qiimo ma laha wax dhici kara ma ah haddii lagu saluugana saldanada ku dirir ma ah waa saluugnay 276 ku saluugnay kuwa mooshinka saxiixan ka mid ah habareertay xildhibaan ubax taliil waxay tiray mooshinkan ayaydsanahay ma saxiixin iyada iyo kuwo kaloo la midana 195 gaaraya ayaa haddana ogol inuusan gudoomiye noqon dhinac looga bixi kara ma laha waxaa meeshaas yaala marka hadallada soo yeeraay oo isaga afkiisa ka soo yeeraay koo wuxuu yidhi mooshinkan hal xabo kusoo darsada horaa u niri kama filaynin maalinta ku xigtuu yimid waa aqbalay yuu yiri sharci waayo ma dhihi waa aqbalay yuu yiri idinka iga madreegi yaradiina waad ogtiin waa lasii hadlo wuxuu yidhi haddana isaga maantadaan ugu dambaysa hadalkiisa laba garab waayuu yiri garabka kale isagaa yiri baarlamaankiisii aqeegsan 200 xildhibaana kasoo horjeeda
يو قدومي ويا طلعتني شنو ويا بس طلعتني اللي قدومي ونقنا واحد يعني كرمه مرك ما وحال ولا ده لا ما بقول طلعتني اللي حاك يدشيكات كل أهانه لكن سو قدومي أنا قلنا كوا أكياش يدشيكياش وطا أول كان يوم مني وحان صوحي قال وحويري ما أنت هذا الكيس قدام بي ثلاثي أقل كسرة وابا كلا دوانه قولها شعبك يا أقل كسرة كرنا ثلاثة قولها أقل كسرة قولها شعبك كما شقيه رول أوف بروسيجر حروسات نو قارة كشقيه دا ووحيابها الدوفك أو أنجي شلي ربنين قدومين نو نغضو أنا إسلام هاي ما أنت ماشي هرمجو كل سوني وما ظننا قشي ووحيا بحاس وصل درسة هديك العناع دي كبدر علي إيو تلاتي أقل كسرة وابا سيسنة بأقل كسرة إسا كان نوغا عبنا هاي شرعي كان نوغو صامر هاي نوغو أقبل كران أما نوغو رئماي كران إيو حكي بدلي كران أنا قد حديثو وحول نيري هذا الكيس ما أنت قدن بيس وابا رفصور وشرعي خان خروج دستور هذه الدرجة وحبسه الشقي ما أنت إنا نسلو من حقا رولنا ويفعل حلوانا دي ماشين كامل إلا بدلي باشرة الإعلامية ويدن بيليال وبرنا حكومي إساقا إذا إسانا قف محكمة الحكومة دن بيلال لها إذا كما كسبوا إسان مرك جواري دن بيلا محويا شرعي خاناتي ويدن بيليال هذا الكيس ودن بيلا إساقا الحكومة أنا قد أقول يا من هي وأذا يسمى هذا أذا يسمى أدم كف كجرب حن لنا وحكو صهرة وحويري جوا الجوار كل سنة الموشين كيس هذه القاضة وحين نقول أي سب قالها الشعب كور برونا بربري أما الصوين موشين كي مدحوين حسن الشيخ محمود وقبتي ما أنت اسم حلو لي وعي مدحوين هذا قبل تم الحتو يدي وبربري الصوين موشين كي هذا قبل أما قرن كيو بربورا يوان محلو ديوة سدح أفر لابر رئيس الوزارة سكده بمرتين سدح رئيس الوزارة والسور شقيه تيرم كوار لابر كميدة موشينة دو دو قبط هي أدي فلنتا دوما يسمحو ديوة والصور والريوة موشين كاسال قبط وحان مقل يجري قال هورشا نيل ده يجري وحوشي عن مقل قال هورشا وحويري هدي لو الله كان بيرسو داغذي وحويري لوضان هل حكم اي وحال قال لها دك بيرت لها اي كداقين وشان وبدر اي اني سيا ترتيب الله مش هو حال هيك قال له شو لو ده بيرت داخلي لو ده دي واي انا اسكل وحو يقول وش اللي جي في انا بلاد قدامي مو قدامي مو شي كيس بركو يمد مو لي هي اللي جي في انا بنا قال له شو وكان ديتني جواري ما دهاي قال له وش الله قالوا هو شو أكديتني؟ حلو إبان دشيك كل دفاعي كرب يأكل فبسببنا مجرو عضني ما كدر كر عل هدا قصاد ما أي كذا قلتها عضني ما كدر دفاعي كر عل هدا قصاد ما هذا هان أنا وحلا يا عضني ما كدر كر عض هدا قصاد ما حلو إبان كدفاع عليه أردت دونا شوا وأكو احترامه إنه تيجي ميت كبدل القبو لكن عضه كدر دفاع بقول زدتني أفر هدا هو إنه ما حمشي عثمان جواري ومرسد حال ما أن هذلاي قدومي يقولها شعب قوة هذي الله له شن يتوبن بالجذور حتى كان سين أي قدومي أصل دورنا هنا وحكت الحياة أنت عز ما جرت إسبار الله ما هسه دم قشرة وإذا لقبنا قبلها الصومالي هو أسمت البو فيه هو شاهي جد قدر شدال كقدر باتي الوريجنا المخوضة oo dhinac socda ay la shaqeynayaan caseeyayaal ah oo maalin kasta dhibaatooyinka ku soo gaarto haweenkeena waa idin la wadaageynaa laakiin waxaad ku kala barataan tan dhishiga wali maskaxdiisa ku jirto tan qabiilka wali maskaxdiisa ku jiro qofka nin jecelaysiga ku jiro qofka dakhlad dalqadiisa wali ku jirta iyo danaha gaarka ah annagu midna annaga shalkeen lix bilood ka hor annaga aniga ka difaacay maanta ana wax ka saxiixay codkaygana qof inkiri karto male xuquuq asaasi ah aniga leeyahay way inaan waxna ku diidi karo waxna ku ogolaan karo dadba ma waxa qaban asaasta qaranka way jawaan jawaar asaan qaran ma madaxweynaha jamhuuriyadda jira
دستور كان الشيء علم كان يسفرين تجي مدح بنانين أستان قرن فرماجة هدو إسكاد لغين المتي هيدا اللين إلا واوحي قرنا ولي يسوه المامي جري هدو كورا وحال يري مدح بينيه مقنة أصو شركة جار قرينا كدق ميش أنا قلت لك أنا واحد بنصو إلا دوفنا مانتا لكن إيه نافورا واديدني ميجي وحاكو صو خري مرك إنت على قتك موشينك حال كيس واسيداس أقل صريت تلاكو مالي من السوق اللي كران قف كستمركا أو دمعة إنه وحاس كهر يمادو عط دوت كي كبحاي حير كي كقران تهاي إماو قدها إماو قدو عط كاغا كود دفاع نوعا عط بحنت هادانا وقو عضي مركا لقارب هدي الله أود لأقلاب إنت هساد كقل عيسين إنت هساد كدق عيسين وحي ديري أه وقو دي جيدنا إذن كان مرقاتي كأخال إلهي مرقاتي وكان مقوما يوم لكن ووحن دعيني إن الإس أبوري إن الإس يراهدو كجر بريهين مصابحي كرتان هدا قوله اتبادان وايد كالدو ميسا بدين ننك يتاق الدنبيلة وايد دنبيلة وحن نقونا حدا كسي حدا قد يدان بان دنبيلة هايون دنبي كالي وحي آن تكتان دنبي كالي لكن وحي آن تكتاي هدي آن ميلمري إلهي هورتيس دانتان كجرته هداي دانت كجرين لي لاداس إذن مصوح إسان وحان دراني إني دانت دالك إدادك كجرته ساسان قد آراني إلهي هورتيس لتاسان دفاع آيا تاسان إلا ما داران لين عينا ننا أبورك كمر لدائم وحويري محمد عايش دمع قف كستو أنا فوضة قف كستو إس أفوفة قف إراهتة أناء إنك أكشرين ليس أما هنا مايو عددا أسك جيل هأو هذا النمو إلهي كن سكون أنك على أود ما أنتو حيث الله إيهاي عطك بولها شعبك ومحمد شيخ عثمان جواري كو إيه دي سيني هاي فجور تيسا إنه كالسونة دي كلا نقضي وحوس كو جوغي كرا إن مجور تيسا أي أبقادا هدي أبقاد ويا وأساب الدومين وقت هدي اللوغة قادة لأ هقاتو هاي مادو هاكو قنقف موشين بقول إطلاباتن حل ديبان أيانا أغي سيب الدومين كحيجين ككوبات وايا أساقو إيه دي سنة إما قرم كرو وحو ربع مركة أنا قرصورة أنا حكومة أنا دمجيلية لداتك كتنقع أنا إسدفاع إنت كلنا كالي دشيك ووضع وأبن هاي جواري وهاينا وانا كشقي سنين مدع عيسى تاسا جواري ودفاعنا دشيك ودفاعنا بدومي وبدقينا وانا كشقي سنين ثامنين جواري هدي الله هاي سنايو أنك هاي سنين لكن وحن كديد ني وحيامي وحرير مري وقوم إلا ويسدحي أفريشان أهيم أو أي كبلا بطو هذا أنت بوشي كاري قد يدي سسعته أنت أوشيغي أو قلبتك بودن بيسو أو أحل بصو درسدا أو أحوا أقبالي أو أحدنا وابري إكسباير ديت هدي ديت هاي أفر سنة ما عنديت كينا إكسباير ديت كدي غيسان أفر سنة إنا غيل إذين هاي نوا ما ما أنت وحو يري كنتون كن أوقف وكفا ليا هل كبار كنتن كاس كن هدي بإكسباير ديت أجرو نقل النقضة كل سنة أنا قد إساقا قال لنا قلنا الله إلهي إذن كيسنا ساسا عندما يسترينا إن شاء الله كو قبوبة شالي بساسا اللو آذي دل كان والله سفري راري سكرفايس عن كل الله سكرفايس كان ودينا قفل الأركان ساعة دي سوء لمنا لا يستقدمون ساعة الله ولا يستقرون قفل ما الله صهر مرين كارو قفل الله ما باجن كارو كمانا بقينا ما كمانا بقينا هذا كبقينا قف كي أرضي بابا أمريكا قد بطكت كي يوروب تغي قد بطكت ماشا أضح لكو قبول يسو أي حبد كو قران تهي ويلشي أنا كل ما أنا يقرباها بين كستا برور طوض الوصو يرتا ودون كده بدي سجو ها قلها ربا بيهن دلان دل كاري أهين وادرين كجو ما أنتو وحان هيسان دل وصو وضل وقناي كو يني شرق أن كبهن أن لين هوا والدين إيمانويا ودالني لما كن إسداد إيطوان لابد كنا زوجة للسياسة بعد ما كشلنا كجرا
AK-47 iyo waxaan ugu celinaa dhashiike xildhibaan indhihii kara male cod buu leeyahay codaan leeyahaan isu imaan fagaara farta laysuma hayo maxaa laysu faan liis maxaa laysu faan u kalsoonaada taasna markhaati ka ahaada inta hadalkeennu yahay kala xisaaba waa salugnay saldanada ku dirir maaha guddoomiyaha mooshinka ka yaalla jawaari saasaan leedahay haddii lagu salugo saldanada in lagu dirir maaha cidina kuguma difaaci karto waxaa kugu difaaci karaa cod dhashiika maaha AK-47 maaha dabajeex maaha cod hal kugu difaaco annagana codkeennaan leenahay aan kalsoonida darada aan uga keenay mooshinka kaasaa noo ka saxay wabilaahi towfiiq warsan iyo weersan iyo caafimaad sana isku ognaa wabilaahi towfiiq xilkasiinta gablaha sharafta leh ganacsatada wasiiradeenna sportiga dhammaan waa idin salaamayaa maalin walba waxa weeye maalinteeday tahay aad baan uga xunahay cabashada ay haweenka soomaaliyeed qabanayaan dadkii aan matalaynay iyo dibka taagan ay qabanayaan xalibad hal malaay baa qabiyey xildhibaanadoo la isku qaayi qaaday 275 baa nahay 6 waa madaxweynihii hore oo kadib la dhaariyey inteenaas waxaa laisugu kaaya qabtay waa wax jira waa waxna qabta waxaana uga toraynaa ummadda soomaaliyeed waxa jira baarlamaanku wuxuu leeyahay sharci wuxuu leeyahay dastuur wuxuu leeyahay xeer hoosaad waxay tahay wax intaas ka baxsanle nin fooda rabo ragga hadlaaya ama gabdhaha hadlaaya oo ku doodaaya maxaa xilkan qofka looga qaadayaa waa wax sharci ah waxaa ogtihiin madaxweynaheena hadda maxamed cabdullaahi farmaajo inuu shacabkiisii u turay markuu ahaa ra-iisul wasaaraha 6 bilood isagoo jooga ayaa waxaa la yidhi ummaddaadii baa islaynaysa dadkay dadkii oo dhan baa rabay oo mudaharaad sameynayo hoteeladii baa la gobay wuxuu uga tegay kursiga u tanaasulo shacabkiisa soomaaliyeed waxaa laga sugaayay guddoomiyaha baarlamaanka hadda dadkii cirada lahaa oo la sugaayay in loo ordo in laga soo cararo ma ahayn maanta in uu isagii yidhaahdo waxaan sharci ma aha 91 xildhibaan baa keena mid iigu dara war idinka soomaaliya idin weydiiyey waxaas ma sharciba haddii 5 qofoodi ka hortimaad iska daba 90aad meesha guddoomiye ka tahay hadda walaashay waa guddoomiyaha haweenka haddii haweenkii ka hor yimaadaan ma shaqayn karaysa waxaa loo dhiibtay guddoomiyaha baarlamaanka noo jeergaree hadalkeenna waxaan sheegna sheeg baanu niri haddii xildhibaanadii aada la shaqaynaysid aad la shaqayn weysid oo aada wada shaqayn weysan qaranka waa istaagaya marka hal qof iyo 107 qof waxaa badan 107 qof 107 qof haddii ku tiri ilama shaqayn karti waa inaad u turtaa dadkaa anigu ma ahayn dadkii mooshinka qoray laakiin waa ayaday xildhibaanadii ayaday baan ka mid ahaa wacyiga jira anigu waa doortay weliba shaal baan saaray markii la dooranayay guddoomiyaha laakiin hadda dhib ka weyn oo ummadda soomaaliyeed u taagan ayaa jira sidaas darteed xildhibaanada hadlaaya oo annagoo kale ah ee dhaaranaya oo le ummaddii ha isdirirto ummadda ha qaxdo oo waxay gabdhaha ka cabaadayeen waxaan ka raaligelinayaa dhammaan shacabka soomaaliyeed waqtigii hubka la sitay baa laga tegay ummadda waxay u dhaqaaqday ganacsato iyo waxbarasho ninka dhahaya daarahan ka soo boodahaya ninka dhahaya dadka ha cararaan ha qaxaan ninka dhahaya oo ku doodaya maanta ummaddu waa islaynaysaa annagu dagaalami mayno horta waxaa idin sheegay xildhibaanada haddaan nahay dadka kala samaha jecel dagaalami mayno dagaalna dhici maayo laakiin idinkana daawada kii dagaalka sameeya meeshaan cod baa yaalla halkaasaa lagu kala baxaya cod buu ku yimid guddoomiyaha kuma imaan qori cod buu ku yimid aan siinay annaga maantana codkii baa la qaadayaa wax brobleema oo jira ma jirto shacabka in la qaxiyo la marin habaabiyo la baabiyo waddanka ma ah mana u dulqaadan karayno intaa ka badan anigu waxaan qabaa shacabka inay hadlaan oo yidhaahdaan bal xildhibaanka dhaaranayo le dadka ha qaxaan oo ha dagaalamaan oo ha isku dhacaan oo dhibaataas miyuu mateli karaa wuxuu mateli karaa ma jirto haweenka soomaaliyeed waxa weeyaan laf dhabarkii ummadda soomaaliyeed
وقرنكي سوماليا وإسان حوالي سوماليا مادام إذن متبنو عاونا أدغوشا نوقب التين أدبادك إقما هدينيها وحاول بكبر القاعدين إن أنقا وناقا ورنا إن الميشة سنباتك سمينا بادي كبر القاعدين إذن كرينا نتاقيرتان ونو تاقيرتان واحد جيرا شر إنو تاقيرا يدستور نوقب تاقيرا إذن مليو وحقر درعا نو تاقيرا مليو وحا شرحيقا نو تاقيرا هو قال وقرطي ودستور كأح يحيه وصاب كل حواقر يمدن كل وكل هذا والأمي سوهم بأن نلوه كينا إن أنا قلنا لك العليو حاسة ما يكرنا أنا قلنا لك الهياي وأنا لك العلنا هديك الأهرب نبقى قيرنا هاي دادك الله إلا هاي إلا هاي بقى أمي سوهم نلوه كينا أنا مصدى يلتها طبعا ضي عالم إلا هاي دي نبقى أنا دادنا عرم هاي ولي دادك هلا الله يقول يا لسيدة هاي بمضاها لطورو ومضاها قعدو يا عدي سنة أمي سنجوم يا نقع لله وإن ديب لو فيريا رجل سنة أهر لايا أو دهاي أمضا حد قالت دلين يرد مساكين تأي قاركو ده حد يهور تاقين كاميرا ده يستان وأنا هم هاد عرينا يا شقة ده يحيان وحالا ربا إنا الشيقان نيك سنة أهر لايا وحالا ربا إنا فرمو قاقف كدي إلايا هلا كعوي شعب وكعوي شعب كل وفانا يوا إذنك إذنك كمي مالي إذنك وا هيالينينا نيك إذنك عينا يوحب إذن مالي وكرسي الرادس أنا إذن شيئا كرسي بال الرادين آيا معيشة بال الرادين آيا وقوني وحسب وقاتو الرادين آيا أفداري أفقابا أنا قاكو حدين وشيئين تدكا يعني قلدين يقلد كجوغا قلد معها إن موشين لكيان وقلد معها إلا غور يماد الله بضل هو صحي معي لكن ميسك وعن نسو يمادا قولي لا دادي إيما تشرقرين كرتين عدكي بان كابدي وعدي قبضس وعن تاسكرين marka ee waxaan ku soo noqonayaa haweenka iyo wasiiradeena iyo gudoomiyaha haweenka qaranka sida ay ugu taagan tihiin shacabkiina iyo ee muxuu ahaa xilkasnimada aad sameeyeen adbaadi kaga mahadiyaa anagana way u garab taagnaa diilayra subaxii baarlamaanka furaya wax dhibaato ma jirto gabar walba shaqadeeda ha aado wiil walba iskoolkiisa ha aado dalku waa sikuur wax walba dhibaato ma jirto dowlad calan baa noo jirta وأكبحنا من كمير قالي إس جي جي أفر ترتو قتلنا سنوات قانا وقلوينك وزير دا عندنا وربها دنا إنا إرادة أنا أحرضا يمسوا إلي ما بدا عسو قفكي إلا أنا وزير مي وأحرم لها نسي لكن أداني هل المقالنا ولا شيء هي هي سوء متريس ما كل شيء قينا يا وإن سيدا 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 ما أنت أنا ما أنت أنا هيبرين على هينيس ما هنا شعبك كي شعبك حلو أو نين وهند ذا إيراده هذا هذا كرسي بيسين وأغنى تلفونها هبين كل دراو إيراده كرسي بيسين إسا كنترال هبل بيسين إسا ما شفته دولة دان ولا ديدي بعد ولا ديدي قفل حلو كرانا ما شفته الشرق يعني كوكا بحنا مدحوينا هي يقول لا ما جاي يقول لها هل كاسوفر ليه مدحوينا وحن ويني بارماك السجالات وحن ويني وحن لحساب تنو كل حساب تنو مش عيدا بجت كده وحن ليه جرنا مر ورد مر كي لكينو البجت كلا كينو ولا أصحينا ورنا كينا وحن أصحينا عيدا كجرادي سيو قيمة العقد مشارك وقاطو نا كينا كوين ما أنت لكن مدحويني ولا سمي ما دام مؤسسة قوية هاي أستانتي قرنك وحن أحفر استعيدك وان باي وان بوقر oo qoro wuxuu yiri adigu garaad dheer joogtaa xageen joogtaa guutade ka tirsan tahay buusmin waxda boos ku qadamaayay nin dambo mushaarkii salaxayaan ma jirto mushaarkooda toos u qaadanaya waxa jir jirta mushaark intee la yiraahdo ciidan baa jira aan jirin oo been mushaarkooda qaadan jirta tuday waa dhammaatay madaxweynaha baa dhex fadhiistay oo briiska la cunay oo wixii cunayaan la cunay oo la seexday oo ogaaday situation ay ku jiraan وينك ونك بحنا يا ون بلقى وانا اقتي عيدك يا قرق انه اد وجعي ودنيا مو حد درسين الا بابا ومدحوينا يا رئيس وزراء اسقطدان او لسكمات ولا لسك حجره او انا شو شقين مدحوينا هو كشرف بدن يحي وا ودني وا نين قرنا وا ني سوماليت رئيس وزراء ودورتنا رالي انغا كا رالي انغا كا شغلو هاي وزارتي اساس هو ريغاي وأنا يا شقارة يا شقارة ضد بعض ضوفي وديو دكم مثلا أو مشاركة مشاركة ما هي اللي قاعدة وهاين
يبجت كي لصين لها هذا نجرد اللي دليلها وزارة كست وزارة وراشة ويجوب تاعي صدح بقول وقف بعد كش قيس أنجود تي بقى للصحة هاي حتى وح صحنين وح أقول إيه ليه إن الدولة دي ما جت أقول إيه ليه مركع إن هذا الكيب هو بدني هاي ولا مديري هاي أدب وما خلينا يا قبلة ولا عليه إن وح نكفر حسنا إن الشعب ودالي وقرن عليه أيوة السياسيين صومالي أيوة الدنيا قرني كيجعلني وأنا أقول يعني صومالي ووطني أنا هو لو في عرضي دي واقف سلم أنا ووطني ما أنا وطن كي يجيب سعر عرضي وطن كي يجي على أنا بروح عرضي مركا عرضي أنا لا يوكل بقى دول تاجن ما أنتي أنا دوات السنة واجب معه مركا والسلام عليكم ورحمة الله وبركاته أربعة كلمة كلمات أيام دهاء لبكت نوام كرا مدة صومالية أو صومرتي أدار سوكي أو كسو كبطي دولة ملقارة سوى قارتي مدة ما يسترن بارلبان مصود دوقتي ومكتر مسير كودي الدستور كإشاء الدجنة إيه مانتا وكاف إيه كلابيري إيه كانوا لكتر المال إيه دادكو إيه دا موضة لها مدة اسكمور جرتو بني آدم كل واشن تفراب ومسلم أنا وهوين عن هاي، هوين كي ومرضى عن دل عن هاي، دلك هو يدي سيان هاي، دتك كشقين عيا، إن الصومالية أي صندوق بيعن أو هرق سعطانة، وحاجة رك فرب بدن وصيد وكلاء أو نفط وبريالة أو أصول إنتي علن كي حرية ده إلا يهدى لو تاجن، وحن كنت الماما هنا مرحلة دمان تأسوق يعني مين بعوض عدونا وحاجة عدونا. إنا نقول نقول الله تليه وأن تلا لهين وأن شرف لهين وأن قرن ما لهين وأن كرام لهين يكو جار قان جار والدول النمذ هذا يشرف طا يكرام هذا كشط هاي ما أنت مرحلة أن كجرو حلبان هذا قار عن رنتي آت وقني يجب سنة هاي هذا لذا كسويرة هاي دي لذا علادات كعنت الشعب بقى درنجلنتا يبرك عنتا أنا قمي أروس عمل الجرت من القحيل ذلك اللي كنت جميل وحن كنت كنت قال معنا أنت موجود هرتي نورشنا دجال كاسو أحمد حقه أو أحمد هو ينما أو أحمد أن كل علينا إن قرن ما ذا إن يشرفتنا إن أنا أقولانين إن ذلك أن وعرفنا رجل لو إجارتي الدنيا رجل لو قط هو ذي جاية دناها خاص كأه وأيوة إليهم يدناها عندي كرنو ومدى الصومالية كما ترجمها ويوم ما أنت ما هحلي قيدي حلي قف دنتي سوء في الصدق أو يرادو لبعتها بعدها قف كاسيا كمسولة كنت وحال ربعين ليسو الشيء الصومالية دانا أنه قبلها الصومالية دانا حدان بارلبانك كجرنو حدان حكومن دا كجرنو حدان يعني يدا قضينو حدان جاد كجرنو حدان دربي غفرنو حدان أغون هايسنو حدان بركعنا هاي حدان قحوتنا دل كان ميل لقى هذا هاي يا ميل لقى على رايا مجرت ماشي وسوق جارنا وحكو سوق جاري أود يا كرتيد يا جيس إني ماذا قبلها الصومالية حدينا قبلها الصومالية جل لين صومالي مجرتين ما أنت الحمد لله رب العالمين أنا وقروح بضل وشرف له وكرام له ودولة له وعلن له وملح بنان أيام وحان سوقينا إن أي قاتان واجبات كودة حلبان هذا قرن وصوت دورتي أو كوه الله يعطك الشعب بقى إنا يسن متلين ومضى أو أي سجد تجان يينا يكون متلان طريقة حقة أو أي كجرت ضمن الصومالية ميال إنه إن مجا الشعب بقى الصومالية لغو قرابته لغو تنتو لسكو قدره لغو جوبابيو لغو بركعيو لغو عبسيقليو ليه هذا صوك حي ما قرانا إنه شرع بايال دستور بايال إن لغو نقم الدستورك أو شرع لغو نقمه أو كلا سرينتا iya matqaana disciplineka iyo isogaaminta iyo talada wadanka la isoo ogolaado ayaan soo jeedinayna manihin gabdhii shar caruurta la qaxayay caruurtu waa naga koreen waa noo waaweynadeen kuwa yar yarna anaga wakiil ah oo la jooga guriyina ha ka soo bixina cidi dalkan duminaysa anaga ka difaacayna cidi dhisaysana anaga garab siinayna laakiin in baarlamaanku fariisto oo go'aan gaaro oo mooshin gaaro oo isan kala qaybsamin oo nin walba codkiisa Soomaalinimada ah oo karaamada leh oo ummada uu ku matelayo oo aan dantiisa ahayn ee danta shacabiga ah oo qaado
عدي كوكو ليستنا وكوكا عصير عدي كوكو ليستنا اي كوسو القادتو اي انسو جادنين منا اقولين ان لو قدو قول شعبك الصوماليات دانات خاصة يقف خاصة يوجد خاصة وانا قاعد مترين وانا درين كان كهدلين وايو ورنتد قبل يقول ريسي داوعة صوماليا اي مانتا دعاء ما هيست اسبتال ما هيست قرمت قرن ما هيست داوة قرن قف والبا حتى هديو يهي متك ودك على ما يقرن مدينة وحاد داوية هو يدي سيابي ساداوي ولا ليه ساداوي ويري يقف كهلا كان ماما تقان الدولة النمالة واسقص عنا دريق الكوهي لين وحامرك الوغر قرتم هيا ميت كين وحالوغر قرتم هيا داوعين وحالوغر قرتم هيا قبورين متاسا رالي كنا قرينا او المها ودلينا او هيا كنا قرينا او اذي كنت اغيرينا او اذي كوز جبنا واوكتين بارلمان كاكوش ريسان هوز تيسا وحايالا سدح كوريا شنبقل او عرور ايا هوينا او حتى انقوري هيسان او ربو كدو او بيو قادان او قرح دشو بارلمان كلفتي ساعات فبدانا وما قال ما بارلمان قرن او صوماليا فالحما كم وقتا دندن با كم وقتا وحاو حبوب باهي انت يعتر يا وحبوب باهي شرفتك يا كرامة بارلمانك لغو نسوب باهي وحاي دي رجينا انا قول وحاي دي رجينا انا دين كرامة بيلنا وحاي دي رجينا انا من نمضة يا شرفت امد الصوماليا الضغطان او قرن كان سيدة عدو بوا ديكتان هديك لنا ما حكومة يساعدين